عليكم حبيبتي احبائي من كوزين سجود. عدنا مره اخرى بفيديو اخر. اليوم جبنا حلوى تقليديه اللي هي عباره على الدبله او الخشخاش، كل واحد كيفاش يسميها. Salut tout le monde, on se retrouve aujourd'hui avec Cuisine Sejoud pour faire une nouvelle recette, une nouvelle vidéo, un gâteau traditionnel qui s'appelle le khashkhash, et des autres ils disent que c'est le ruban. Pour préparer cette recette, il vous faut 500 g de farine, un peu de sel. J'ai pris 5 ou 5 œufs, un peu de vanille, un peu de cuillère à café de vinaigre et un peu de demi-verre de thé de eau de fleur d'orange. باش نوجدو هاد الكيفية اقتصادية ما فيها لا زبدة لا زيت حتى حاجة. نحتاجو الى 5 بيضات، مغرف صغيرة فاني، مغرف صغيرة خل، وربع او نص كاس، حوالي نص كاس تاي ماء زهر طبعا، ونص كيلو فرينة. Dans cette recette on n'a pas besoin du beurre ni d'huile, seulement les œufs et la vanille et l'eau de fleur d'orange. طبعا بلا ما ننسى القرصان تاع الملح. كيما راكم تشوفوا هاد الكريوش اقتصادي وخفيف ويجي بنين، ما فيه لا خميره لا زبده لا زيت لا حتى حاجه. عليك غير تجيبي الفرينه، تخلطي البيض تاعك بالخل وما زهر ولا فاني، وتجمعي الفرينه تاعك تعجنيها وتخليها تريح ويجي خفيف ويجي قرمش ما شاء الله. كي نقولكم اقتصادي يعني انا الكيلو فرينه ندير 12 حبه بيض، دونك نص كيلو فرينه درت 5 بيض ومعها شويه ما زهر. هي من المفروض انه ما نستعمل والو غير فرينه وبيض، ولكن انا باش نقتصد اولا من كميه البيض، ثانيا باش نحي هذيك الرائحه تاع البيض وما تجيش العجينه. Normalement dans la vraie recette j'ai besoin que des œufs. Je fais 1 kg de farine avec 12 œufs, mais j'ai pris que 500 g de farine avec 5 œufs, un peu de l'eau de fleur d'orange et de la vanille pour faire partir l'odeur ou le goût des œufs, et je mélange jusqu'à obtenir une pâte lisse ونخلط حتى نحصل على عجينه طريه. Et comme vous voyez aussi, j'ai pas rajouté la levure chimique parce que cette recette j'ai besoin que des œufs seulement. ويجي طالع ويجي خفيف لانه الخل والبيض هما اللي حيخليو العجينه تاعي تطلع. ونجمع غير بالعقل حتى نحصل على عجينه طريه. Et je rajoute les œufs petit à petit jusqu'à obtenir une pâte lisse. صدقوني تيجي تقرمش، تيجي خفيفه ما شاء الله، بنينه. انا معتاده اني نديرها، ولكن اليوم بغيت نقاسمها معكم. بعد ما جمعتها وعجنتها خليتها ريحت حوالي ساعه، جبتها عاودت قطعتها الى دوائر كما راكم تشوفوا. هذا هو السر في هذه الكيفيه، انه خلي العجينه تريح. كل ما خليتها وعطيتها الوقت تريح راح تسهل لي في عمليه تسمى في اني كي نطرحها ونخدمها. كما راكم تشوفوا نستعمل المايزينا ونعمل كريات. J'ai pétri un petit peu, je laissais environ 1 heure. Après je l'ai divisé en petits boules à l'aide de le maïzena. Je fais des petits boules et je laisse à côté reposer environ une demi-heure encore. En tout, le temps de repos c'est environ 3 heures. Vous divisez ça par rapport à vos besoins.
التوقيت تاعها اللي لازم تريح حوالي 3 ساعات، وانتم طبعا راح تقسموا الوقت تاعكم حسب الحاجه ديالكم. انا في الاول خليتها ساعه وقسمتها كوريات، وعاودت قسمتها كوريات درت لها منشا وخليهم يريحوا. كل ما خليها تريح راح تعطيني نتيجه افضل. كما راكم تشوفوا انا دوك نغطيها، نحط لها انشا ونغطيها ونخليها تريح. كي تريح ان شاء الله نرجع لكم. انا هنايا ما خليتهاش خدت الوقت الكافي تاعها لضغط الفيديو، خليتها حوالي ساعه ونص اخرى ريحت، ونرجع لكم نطرحها ونشوفوا كيفاش نكملوا هذا الدبله. هنايا بعد ما خليتها ريحت تقريبا حوالي ساعه ونص، ما خليتهاش ساعتين طبعا لضغط الفيديو. راح نفتحها ونعمل لها توريق، يعني حنورقها نفتحها ونخدمها. طبعا بالمايزينا راح نورقوها بنشا والمايزينا. نفتحها كما راكم تشوفوا بالطول ونطويها على زوج طبعا، ونحط المايزينا فيها ونزيد نخليها تريح. Comme vous voyez, moi j'ai pas laissé 2 heures, j'ai laissé pardon jusqu'à 1h30 par rapport à la pression de la vidéo. J'ai pris le maïzena et j'ai commencé à étaler triangle comme vous voyez, et je le plié en deux. Je vais faire un feuilletage comme le millefeuille et je laisse se reposer une autre fois. كما راكم تلاحظوا راني حليتها على بالطول وطبقتها على زوج، ثم عاودت طرحتها. طبعا دائما كل ما نطرحها نحط نشا ونعاود نطبقها، ندير غير دو تور ونخليها تريح. Comme vous voyez sur la vidéo, je l'ai étalé la première fois triangle, rectangle, pardon, rectangle, et je mets le maïzena et je le plie en 2 fois et je laisse reposer et je fais seulement 2 tours ونخليها زيد تريح. ونكمل باقي العجينه. كي نكملوا العجينه تاعي حتى نكمل نكون هي نزيد نخليها واحد نص ساعه او ساعه تريح باش نقدر نفتحها ونرجع لكم ان شاء الله. Voilà, je continue à finir ma pâte et je laisse reposer à peu près 1 heure une autre fois et je laisse se reposer pour me facile. Et voilà, je laisse reposer à peu près 1h30 pour faciliter l'étalage. شوفوا رقيقة، وراني نقطع بالجوانب باش يجيوني الشرائط تاعي متساويين. Après 1 heure de repos, une autre fois j'ai étalé ma pâte très fine comme la pâte de beurre noir. Je coupe le beurre pour avoir un joli bande, forme de bande. Voilà بهذه الطريقة كما راهو يوضح لكم الفيديو او توضح لكم الصورة. ونقطع شرائح طويلة. طبعا كما تعرفوا كيفاش تكمل لافا طريقة الدبلة والخشخاش الكل يعرفها، انه نقطعوا شرائح ثم ندوروها في نفس المقلاة بعد ما نحطوا الزيت نتاعنا يتقلى سخون طبعا، وندورو بالفرشة. لكن صدقوني تيجي ما شاء الله، تيجي خفيفه وتطلع ما شاء الله، رغم انه ما فيها لا خميره لا والو. هذاك البيض والخل كما قلت لكم هو اللي راح يعطي الخفه للقريوش نتاعنا. انا نقطع كما راكم تشوفوا هكا شرائط. طبعا اذا بغيتوهم، انا بغيتهم حبات متوسطين درتهم متوسطين. اذا بغيتوهم صغار طبعا صغروا في العرض نتاعهم، اذا بغيتوهم كبار تكبروا في العرض ديالهم. نتوما واش بغيتوا الحبه تاعكم كيفاش تجي نتوما اللي تتحكموا فيها، فقط انا نعطيكم الكيفيه. نقول لكم انه لا بغا ما عندكم لا زبده لا زيت في الدار، عندك غير حقمه تقلي ماشي مشكل. دخلي الكوزينه ديالك ووجديها ان شاء الله يا ربي تنجح فيها وتعجبكم الطريقه. طبعا اذا عجبتكم الطريقه في تحضير هذا القروش ما تنساوش تدعمونا فيديو بلي لايك ولي كومونتير، وكذلك اذا شفتوا اول مره قناه ديالي فضلا وليس الامر نتمنى انه تشاركوا فيها وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد مني ان شاء الله.
حاجه اقتصاديه وبنينه وخفيفه وما تحتاجش مجهود كبير، فقط استرتاح انه حتى انك كي تخدميها تلقاي الراحه في الاريحيه، لانه حتخلي الوقت هذاك يتريح باش انتي تكوني خلصتي الشغل ديالك وهي قاعده تريح، ومن بعد ترجعي ليها تخدميها بكل ارتياح. كيما راكم تشوفوا هنايا سخنت المقله تاعي وحطيت خليتها تسخن مليح وحطيت الشرائط في الزيت وبديت ندور. كيما راكم تشوفوا الحبه كيفاش جات منفخه، صدقوني والله العظيم تجي ما شاء الله خفيفه. وشوف كيفاش تطلع. Voilà, j'ai mis l'huile dans une poêle et je laissais chauffer bien. Et après, je mets la pâte et je roulais avec la cuillère comme vous voyez. Et je tourne, je fais tenir une grande pièce de khash-khash. Et je laisse bien dorer. Après, je le mets à côté. Pour moi, je ne mets pas directement dans le miel, pardon. Je laisse le jour de servir et je le mets le miel. كما راكم تشوفوا انايا خليت الزيت تاعي يسخن، كما راهي توضح لكم الصوره انه يجيو خفيف ما شاء الله. نحط وندور من بعد نخليها تتحمر ونحطها تقطر بجانب. بالنسبه لي انا ما نغطسهاش في العسل مباشره، نخلي حتى الوقت اللي حابه نقدمها نسخن العسل تاعي ونحطها، نحتفظ بها هكا شايحه. واذا بغيتو نتوما تعسلوها كما بغيتو، انا نفضل انه الوقت اللي نستعملها نجبد نعسل وناكل. هذه هي الطريقه انا راح نكملها ونشوفوها ان شاء الله في صحن التقليم. طبعا هذه هي كيفيه تاع نهار اليوم. هذه هي الفيديو تاع نهار اليوم. شوفوا كيفاش جاو ما شاء الله. طبعا بعد ما تقلاو خليتهم قطروا، زدت حطيتهم العسل وزينتهم من فوق بالججلان. كانت هذه هي الكيفيه تاع اليوم. ان شاء الله يا ربي تعجبكم وتكون الطريقه اعجاب ديالكم. صراحه خفيفه وما شاء الله. Voici le résultat de la recette d'aujourd'hui. Si elle vous a plu, n'oubliez pas de vous abonner, liker, partager et commenter cette vidéo. Et je vous dis à une prochaine, Inch'Allah.